السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ انڈا چاتے میں ہݨ، ہک ککڑ لہی پئی انڈا، ٹھیک ہے۔ اڄ ہک ککڑ شودی مر ڳئی ہے، پتہ اونکوں کیا تھئے، اٹیک تھئے، پتہ کیا تھئے سی۔ تے ݙوجھی ڳالھ ہے، ہݨ میں سٹیا می بھیݙیں کوں سٹیا می شعیر، یعنی کہ داݨے جو والے۔ ٻیا حملہ نہیں ہا، اے بالٹی تساں ݙیہدے پیو، ٹھیک ہے نا۔ بھیݙیں کوں تساں ایݙے گھنو، اے ہݨ کھاندیاں ودین۔ اے لاتھے داݨے والا ٻوٹا ہے، خبز والا ٻوٹا، ٹھیک ہے نا۔ ایہے سٹین سے ہݨ انہاں کوں، اے ہݨ کھاندیاں پئن، کجھ کھا ڳئن اکثرا، ٹھیک ہے نا۔ ولا بعد یاد آئی جو ویڈیو ہی بݨاوݨی ہی، اپݨی فیملی کوں جیڑھی کھلاوݨی ہے یار، ڳالھ اے ہے، ٹھیک ہے نا سنگت۔ تساں ݙیکھ گھنو، اے ہیں ٹائم رش ہوندے، ہیں ٹائم we سٹݨا پوندے، اور سویرے سویرے، سویرے سویرے ہی سٹݨا پوندے۔ ولا داݨے تھی ڳئے، حملان تھی ڳیا، حملان مضبوط تھی ڳیا۔ مالا ٻیا وی ہک ہے، اوندا ناں ہے کیا ہے، مغزوط ہے، پتہ کیا سٹیندن، سݙیندن عربی اچ۔ عربی اتنا تے نہیں ہوندی، خیر۔ باقی اے ݙوجھے اے وی کھڑن وے، ٹھیک ہے نا۔ ہنیں کوں صرف شعیر سٹݨا پوندے، شعیر تے حملان، صرف ہیں ٹائم اچ۔ باقی انہیں دی مشکل کائنی، او آہدے ہنیں کوں توڑے پنڈ وی سٹیں، مافی مشکل ہے، یا ہنیں کوں خبز سٹیں، مافی مشکل ہے۔ انہیں کوں صرف تیں سٹݨے شعیر۔ اے ݙیکھو، ݙیکھو، ایندیاں شیطانیاں ݙیکھو، ٹھیک ہے نا۔ ہنیں کوں ولا اڄ خبز سٹے می، کیونکہ اے خبز کھوسن تھوڑا انہیں کوں طاقت ہوسی۔ ہر سویرے دا انہیں دا بچہ کھڑن، اے سویرے والا سٹے۔ شاباش، اڑے کھاؤ۔ آپ چھوڑ تے ولا ٻئے کوں کھاندیاں۔ پاگل انہیں دا میں نا۔ ہنیں دا ݙسیندا پیا ہمی۔ اے پنج ٻالیں آلیاں شودیاں، ٹھیک ہے، پراݨیاں، یعنی کہ انہیں کوں 10، 15 ݙیہاڑے تھی ڳئے کھاندیاں ہوئے۔ ولا ہوں توں بعد سنگت ویڈیو ݙیکھ گھنو۔ اے شوق ہوندے ہنیں لوکیں دا، سعودی لوکیں دا، ٻیلی عامل وی ہووے پیا۔ تے ݙوجھی ڳالھ ہے، بھیݙاں ٻکریاں ہوون پیا، اے چیزاں، ککڑ وی ہن پئے۔ انہیں کوں تساں ݙیکھو، اے فیملی الڳ ہے وے، ٹھیک ہے نا، اے انہیں کنے الڳ ہن وے۔ ایں بھیݙ شودی ݙو ݙتن ماشاءاللہ۔ ہیں کوں وی صرف میں داݨے سٹینداں ہنجلے، شعیر تھی ڳیا، او سٹݨا پوندے۔ ماشاءاللہ پیارے لڳدے نے، پیارے سوہݨے ہی۔ اللہ پاک بخش ݙے انہیں، ککڑیں ترائے او کھڑیاں تھیاں، ٹھیک ہے نا۔ ساری عمراں دا ݙکھ ݙے ڳیاں، ہݨ سوچینداں جو لاواں نہ ہا۔ ݙیکھ گھنو تساں سنگت، میل کچیلیاں بھیݙاں، ہݨ ہنیں دے وال کپویسن، موسم اندا پئی تھئی کنے ہݨ، ٹھیک ہے نا۔ صرف ہنیں بھیݙیں جو ہک صرف ایہا ہک کالی ہے وے، ایہا انگل میں ݙسدی پئی ہوسی۔ ایہا ہک کالی ہے، باقی ساریاں ہکے رنگ دیاں، ساریاں ہکے رنگ دیاں۔ اے جݙاں دا میں آیا، اے وی میں آپ بݨایا ہم، اے جیڑھا عشا بݨیا کھڑے نا، اے میں آپ بݨایا ہم۔ پہلے اتھائیں کنے سارا، اتھائیں کنے گند کڄا ہوندا ہا۔ پراݨی ہک شبک بݨائی پئے ہن، ٹھیک ہے نا۔ اے سارا مال رکھیندے تاں اتھائیں کنے ہن، ہیندے وچ اے جیڑھی وݙی کھڑی ہے۔ شام دا اتھائیں تے ݙینہہ دا اتھائیں کنے ودیاں رہندیاں ہن، لیکن ٻہوں اتھاں کنے کچرا مچیا پیا، ٻہوں حد کنے زیادہ خار امدی ہئی۔ تاں واسطے ولا اتھاؤں کنے تروڑیے سے، شبک اتھاؤں کنے تروڑ تے ولا ایݙو کنے اے لڳے کھڑے ہن، مربعے لڳے کھڑے ہن، کاٹھیاں اے جیڑھیاں کھڑیاں ہن، اے لڳیاں کھڑیاں ہن۔ سعودی ولا اے گھن آئے، شبک گھن آئے، ٻاہروں چاؤ چدھار ہی کوئی شبک مارے سے، ݙو غرفے بݨائن سے، ہک اے سامݨے والا غرفہ تھی ڳیا، تے ݙوجھا غرفہ او سامݨے والا تھی ڳیا، ٹھیک ہے نا۔ اتھاں جیڑھیاں بھیݙاں ویوسن، ہیندے وچ او بھیݙاں رکھیسوں۔ جیڑھیاں ویوسن، سردی ہوندی نا، اے چاروں طرف بند ہے۔ تے ٻیا باقی اتھائیں کنے، جیڑھے زیادہ تھی ویندن، ولا اتھائیں کنے رکھیندے۔ نہ تے خاص طور ہنیں لیلیں دا بݨیا لاتے، اے جیڑھے لیلے اتھائیں کنے، ٹھیک ہے نا۔ ہوں توں بعد جیڑھیاں باقی اے بھیݙاں ہن نا ساݙیاں، اے ساریاں بھیݙاں، انہیں دا غرفہ اے کھڑے تھیا، ہی کمرے اچ ہوندے۔ اے ماشاءاللہ سوہݨا تے صاف ستھرا غرفہ ہے۔ ایہو جی ہک شبک اتھائیں لڳ ونڄے ہا نا، ولا تاں چس آوے ہا۔ لیکن خیر، کیا کروں اساں، کیا کر سڳدے ہیں۔ سنگت، ویڈیو اگر تہاکوں چنڳی لڳی ہووے تاں ویڈیو ساݙی کوں تساں لائک we کریسو تے ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو، کمنٹ وی کریسو جو تہاکوں کیویں جیہاں ویڈیو لڳسن۔ اساں باقی ٻیا کتھائیں ونڄ نہیں سے سڳدے، جیویں ٻاہر ٹر پھر آلے ہوندن، ٹریولنگ ولاگ ہوندن، او اساں نہیں سے بݨا سڳدے، لیکن جیڑھی ساݙے حساب دی ویڈیو ہوسی نا، جیڑھا کم کرن او ریئل لائف، ٹھیک ہے نا، ہوں حساب دی ویڈیو بݨا تے ݙکھیسوں تہاکوں۔ اے کیا ہے، ہک ݙیہاڑے ٻاہر ونڄوں، اے سی فلانا ساݙا کم ہے، نو، نو، نو۔ اپݨی جیڑھی گزران ہے صرف اوہا ݙکھاوݨی، کیونکہ ہک ݙینہہ دا کم کائنی ٻیلی ہک ویڈیو اپلوڈ کریسوں، اوں توں بعد اپلوڈ ہی نہیں کرݨی۔ اساں تاں ڈیلی اپلوڈ کرݨی ہے ویڈیو، تاں واسطے۔ اے ذرا سوہݨیاں لڳدیاں کھڑن، ولا میں ہیݙے کیمرہ چا پھیرے میں۔ ٹھیک ہے سنگت، اللہ خیر کرے، زندگی وفا، سویرے ملاقات تھیسی ولا ہیں ویڈیو دے ذریعے۔ اللہ حافظ۔